ምስቲ ዝተፈላለየ ስነ ጥበባዊ ትሕሶታት እተሰማቅርሉ መደብኩም መደብ ማዕዱ ስነ ጥበብ ኢኹም ዘለኹም ዝኸበርኩም ተኸታተልትና ካብ ስዒብና እምበኣር ትፅቢት ንድርብ ሓጎስ ዘርእስታ ብኣርያም ወልደ ኣብ ዝተዳልወት ሓፃር ልበወለድ ዛንታ ሒዝናልኩም ቀሪብና ኣለና ደጊምና ምክትታልኩም ብኣኽብሮት ንዕድም ትፅቢት ንድርብ ሓጎስ ካብ ዝተጓዕዞ ነዊሕ መንገዲ ንኽዕርፋ ብርከንካ ብሰብራ ሰዓት ኣቢሉ ይኹን ሓሊፉ ነበረ ኣብ ውሽጠን ሓጎስ ህርፋን ናፍቖት ምድፍናቕ ኩሉ ተሓዋዊሱ ነይሩ ብፍላይ ኣሃዱ ናይ ወደን ብልክዕ ምስ ረኸበኣ ንምቁፅፃሩ ዘሰገረ ምባህታ ተነዚሑ እውን እዩ ብኣንጻሩ ኸዓ ወደን ብስራሕ ኣርሒቑ ከምዝገሸ ምስ ተሓበራ ፍርሂ ኣብ ኣካለን ጠቢቑ ንልበን ሸገርገር ከም ትብል ገይርዋ ናብራ እሞ ኸመይ ገብረ ክሎማማ ኣብ ኩባያ ገይሩ ስዋ ዘቐበለን ፍርዝን በፅሐ ሓተተን ናብራ ድሓን እዩ ኣብኡ መቸም ዓይነ ኣባይ እናጠመትካ ጸላኢና ሸለብ ገለብና ለምበር ግዳ ንስኹም እኳ ዘለኹምሞ ኣብ በረኻ ናብራ ኣራዊት ይዋ ብዓይነ ደንጋፅ ነቶም ብፅቡቕ ተቐቢሎም ኣብቲ ቤት ኣማሚቖም መን ዝነበሩ ተጋደልቲ ጠመቶም ኣቀባብሎኦም ልዕሊ ትፅቢተን ብምንባሩ ኣብ ኣመና ተምሳጥ እየን ነይረ እንታ ደራር ዓይነ እዚ ወደይ ግን ብሓቂ ብሂወት ኣሎ ሕጂ እውን ውሽጠን ሓቦጭቦጭ እናበለ ነቲ መጀመርታ ወረ መገሽኡ ዝነገረን ብእምነት ዝበሃል መራሕ ጋንታ ሓተቶ ኣሎሎ ወደዲኡ ንሱን ግብዙንኡን ግርማ ዝኣሃዱ እዩ መዓንጣኻ ኣደ ወሊዳ ትምከን እዩ ዘብል ሓበንክን ይኹን ወሊድከን ክንድሽ ኣብ ውሽጡ ዝቕስቀስ ዝነበረ ስምዒት መግለፂ ኣልቦ እዩ እቲ ምንታይ ዛንታ ወደዲኡ ክነገር ዘለዎን ዘይብሉን ትብዓት ይኸኣኻኽብ እዚ እኳ ገድሊ ካብ ዘስረፀሉ ክእለት ሓደ ፅንዓት ስለ ዝኾነ ሓዘኑን ውሽጡ ውሒጡ ጠጥዑ ምኸዋጋዕ ጥራይ ክግደድ ወደዲኡ ዶ ኸኢልኩምሞ ዝንታ ውሒጥዎን ህጥም በላ እዋ ብዘይካዲኡ ካልእ ዕላል ምስኣናሉ ኢና ጥቢቕናሉ ኣደ ኢሉ እንተልዒሉ ኣዴታት ዘይብልና እዩ ዝቕይረና ካቢዒንተን ብናሃር ዝወሓዘ ንብዓተን እዩ ዘረብኡ ከም ዝኸልፍ ገይርዎ ኩሎም ኣብቲ ቤት ዝነበሩ ኣባላት ክስከምዎ ኣኸኣሎ ዝሰኣንሉ ስምዒት እዩ ተፃዒንዎ ብፍላይታ ኣብ ኣፍ ደገቲ ኮርምያ ዓይነ ዓይነን ትጥምት ዝነበረት በዓልቲ ቤቱን ኣደደቁን ሰኑ ዕምበባ እናበሉ ዝፅውዕዋ ጎርዞ ትብሎን ትገብሮን ይጠፊእዋ ነይሩ ቁርብን ታሓሻ ኣብቲ ድርኩ ኺድ ናይቲ ቤት ብምዃን ናብታ ትዓረብ ዝነበረት ፀሓይ ኣቋመተት እንቲ ፀሓይ ክንደይ ፈጢርልጊ ድሕሪ ዕርበት ወጋሕታት ምለሲ ሂወት ጅግና ከምዚ ናት ክኸውን ነይሩ ወደዲኡ ንዓይኒ ወላዲትን ተመሊሱ ምረኸበና ኣሕ ንሳ እውን ፀሮት ሳኣነት ንብዓት ፈርሸሐት ዮሴፍ ወደዲኡ ናብ ህዝባዊ ግንባር ኣብ 1977 ናብ ዝተሰለፈሉ እዋን ድሕረት ዓሊም ኣብ እንዳ ከቢድ በረት ይተወዚዑ ንሱ ንወይዘሮ ዝማም ሓደ ውላደን እዩ ድሕሪ ሞት ኣብኡ ክንድቦን ክንድደን ኮይነን ንዘዕበዮ ወላዲቱ ካብ ኣፉ ስለ ዘየውድቐን እዩ ብወደዲኡ ዝብል ሳጓ ዝፍለጥ ንሱ ምስታሰሪ እፁብ መልክዓ ዕምበባ ዝበልዋ ኣባል ባህሊ ውድብ ሰናይት ተመርዑን ኣዳልን ሆሚምን ዝበሃሉ ቆልዑ ወሊድ እዩ ወደዲኡ ኣብ ጥቕንያት ኣብ ዝነበረ ኩናት እዩ ተሰውዩ ኩነታት ምስ ሃደአ እታ ንነዊሕ ዝተፈለየቶ ሰኑ ዕምበባ ክትሪኦም ስመፀት መስዋእ ተፈሊጣ ልክዕ ኣብ ሳለስታ እተን ንኸባቢ 12 ዓመታት ካብ ቅድሚ ዓይነን ዝተፈለየ ወላዲቱ ሓቲተን ሓታቲተን ነዊሕ ተጓዒዘን ዝመፀ እቲ ኣጋጣሚ ዘሰንበዳ ሰኑ ዕምበባ ንወላዲቱ ክትላለየን ክትዕለን ኣኽኣሉ ይረኸበትን ኣብ ምስለን ንወደዲኡ ክትሪዮ ስለ ዝጀመረት ናይ ምድፍናቕ ስምዒት ዓብሊልዋ ነይሩ ብእምነት ንወይዘሮ ዝማምን ንሰኑ ዕምበባን እናኣበራረየ ክጥምት ድሕሪ ምፅናሕ ካብ መቐምጥኡ ተንሲኡ ንሰኑ ዕምበባ ክትኣቱ ሓበራ ብዝተኸኣሉ መጠን ንዝነበረ ሃዋህ ንምቕያር ዝከኣሉ ክፅዕር ጀመረ ኣይፀንሐትን እውን እታ ገዛ ቡን ክቕለዋ ምስ ጀመረ ዕላልን ወኻዕ ከዓ ነጊስዋ ወይዘሮ ዝማም እውን
نت على الحنقو فايلنو انت سنع بابا مو كتمت النقيس عنيرا اسوى ديوح كم زن اسخينا اسي عبي مخان زن اسقزي خايكونا امو هرخ ابركي حدا خم حمس كوين اني خفري اللي كمر عويتو قوي مسبلا لب سنع بابا فك بالتفلتا قاتل هذا سمع حبرا ودمت امسا سمعا هو نسوكا يدلين نيرو قنا حانت حتى أبا ستة قنجوم تينالو حلو فنا زكرا كمس بلا طعم على المبرام تيخن ماما بقو بعينو نسون نعم بابا نحلو بأمنة نخلط لها دفافة انتهي مو تبسحكم دواهيلو مرح عمس تغطرة نبارخو طفيو شعوت أبوت يعني راه مستدر أخا أما بتعلنا إذا جبريل بسراتاوي برهان عدنا مو يبسرنا بسلام تأتي اللي زودي كمرعوت رايز الحلمة بلا نمزعت ناس انت بهرفان ما سألا أبسح لك مرعا خمزولو ورا لك اندو حفظ بلد مسيه بقونا نمسمع في الشيخ الحرم ببال هو انباركز خل عمتاتا بقلي بزي مرعا ندر عن تايك خون أي رؤس زخالة هقر عندهم فديركم كاب كلو نحاد على ما سلزوز أنا عليت هيمانوت بهير كيف لا لنا كم حدا سدراخو إننا ننبر أما رعونكم يو سورا فوري حدنات حيلي صنعات تيمو زي مهارنا بحزيرو سورا مقرع ري بلن أبقز أنقل خنب بالنافتنا بأمنات بجخم الأدك أي حلالات نحن تعدد أحد يخوه نمبر مدهاني ألا مبرها لكم أقاد أمم السنة عن بابا عينن عينة أقاد أما نستسمع تزاستاز إيرا عينات قصة السنة عن بابا مو وددي إدا مرعينين دينا زبلا قالات هندبت مستفن ولن سقط بلا بهوة تنحو أمر عم تحوك وانت حوكسن أبحل من زنبرت مرعات مبزع عنقور زو زكيرن استفرار رأس المعيت وررن أبت بحسن من نافقات نتصاملو وقتن بزحنا قراتن ببزنا برات سنو عن بابا كبدا بزيف خلط أس المعيت حمس نيرو حان رايت بو أمر أخا أبتي حزوات دي ورا خلط وليدو بات أن موساخ توسخ على المزن أنتم دنك انتايخم تولو نقال شاكوا عين مليئ زي تمتنا برات والدة في روت أميتو مسبلا بحبار سحاق درق هو ألا ماما أبزد أمو يترف دنن دنن كان بحرمة ألا عفل بها خيتو كوسن دي هاتفرح قالوا تعينا السبات كوين نعينا اسكا قداي بزعبات أخي تمر عواحا سيب كنزنا بركن علانا مالسي كمية تبوت لي نيرا مستحاتتا كدمي من ملاسن بأقرموت كوي لانت أموتو ودن ممرعون كلتا مولادون مستمعا نايمر أين هرفان أبتر زبت حنا برا قول عادة ملعو انت يقوز سأقر الرأسة كبدا تنقد عاي مس بلا هو بلا بزس كما عينا السبيت تحسي مزمات اي مسلي بأمنات نابسو النعم بابات أميتو عينو بمسكات وازو قتلة سأقر الرأسة افراري مبالحش فلا ما أتيها مسكورة تقطو أتقرأ تقرى ننوي حقوان كما فحفها دستقال قدو السحاق نايتون بتقوت مرة قود علالي أخوينو عينا جام جام تألام واع تخطب لالي أخو كل أنت أرسل نعم بابا يقلس بمبارو ناب أن متأماتي حدقتا فريات عينتا صحي سحل زي سعرو دموق أي حبرا زنقر قوت للس لست أقر رأسا قل خبتو مقل حتى باقي مويا قنا اللوة سوم بالان زا سكفو بامنات نخ حقو سنكال زربا جمره كرار تهرم جيتار زبها المسارح موزيك اون تتاوت تدرفكا قدده كولوف اوي زروزما كم حامين انت اي درفي الكاخ نمان كسن بقى اداون دقفا وا درفن دي نمان اسيا زقاد تزول ماما ازي عبو مويا كوي خوين نعوم كرق لبنا يزقفانا كابتوم عند حقو سورايم سيت على لد أصقابي هندبت نتازني لازم برسم نعم ببات زاربا سنبادخ الزحوايد ونقول قال بلي أنسى نعم ببا نفسي
بأمنت تدهايا قبط قانس نبرت كرار كتل على مريزة نقاد ودد يزخونك على التهم كتواي أبا أمر أزمتت بسمع السنعة تاقطني كدرف حاسبة كرارات ريم ريم مسبلت ويلي أموزهم كلنا نستدق ناس واتوتين كوينة بمبال بأنكرو خطمة أجمرة حوي قزي أخيلو زان تقياخا أنز أويلو أدي غارئيا سمقا خطحتلو نافقو تهاسيوا عقن بزيبلو علالكا سميعا نبعتا فلفلو تسبيتا زايد مبر سماي تسقيلو أنت حدا أدي خمبر متيانا ويحتا وقعيزا تسفات وقزبيزا أنت حدا من أموين قرى ذات انفاسكا عد مقيارا نود باز أسرت ألاني حاسعرو زفاسست نبرة قدب زيبولو نبعتها رئين ويزروز ما منا نبعها وفا بلا طبق يركن سعما نسيا سيتو ودخن زبل دمت ام السماعة فيق تازع عبلولو نبعت الناس النيا دقاقي من سعما قداس نتا درفست مقيرا وقت ودنك سوات انجميرو زيكو ناس بانزارو ودنك مت امو درب حاقوسك حقوسا تسبيتن سلازل علي لأن الله